ايه halka marka anigu maxaa sameeyay nin xasan kaaru cun suuqna maxamed cad ciyaada ayaa ii soo galay oo ardaydu timirta iyo ayba iska boo marba nacnu cudana waa siiya kii ii soo galaba waxaan leeyahay bal xaraf ii faa'iide horta waa alla wixii ninkaasaa muftaaxi sidaa iigu dhiin soo muftaax rabbaaniya oo cilmi mawhibaad ah oo ii dhiiba wuxuu yidhi waa alla waxa kitaab halkaa suran iyo waa ardayda oo dhan bade kutubtooda anaga ii dhibtan iyo wax alla wixii xaggan ka yimaada bulsho iyo xagganna kitaabkii galka lahaay halkan la sugan jiray baa lai dhibta nin wax walba ilaa koorayaa safardaha lagii dhibta nin aamina wax waliba sida meel ugu samaysan yihiin ba halkaas baa wuxuu soo waxaan oo dhan soo rogo wuxuu yidhi alif ba ta sa si jiin xaqa 28 xaraf buu meel iigu qoray wuxuu wax alla waxa kitaab halkaa yaalla iyo waxa carabi halkaa buug carabiya yaalla waa 18 ani waa beenta 28 uyuu waa sidaa aanan ma dhici karto uyuu magacaaga ma garanays haa muxuu ka kaca xa maxaa ku xiga siin nuun bal hadda intiibu sidaa saddexdaa haye cabdi caraale haye mid ma ka maqan yahay waa kan alif siinkii xaadi waa tan siinkiina waa kan waa intaasuu laisu geeyey wuxuuba ha wax alla wixii exercise dukaankaba yaalle baan la soo degay biilkii layga qaadan jiray wixii waa bixin waayey madaxaba kurbaan u qaadi waayey wax alla wixii wadaad magaalada jooga laysugu yeedho wax laydhibu waashee wax laga qabto ninkan warbee waxba baranaya cumar jaamac allah u naxariistay wuxuu yidhi ninkani lacagtii dhibatay dhibantay buu ka qiirooday inuu wax bartaa buu goostay waxbaa la baraya waxa barto cumar waa yimaada wuxuu yidhi sidaa u toosi sadarkaa sidaa u toosi malinka sidaa u fadhiisi war ilaahay wuxuu igu ogyahay saddex bilood baan kaga badhaadhacay buug weynoo sindibaad albaxri la odhan jiray iyo waxaasaan akhristay oo regrego mataa macnaheed waa maxay waa waxa kaana macnaheed waa maxay waa waxa lixdankii ma la gaadhay mise weli kontonkaa lagu jira weli dhowr iyo kontonkii baa lagu jira dowladnimadii baa lala baxaa degaya sheekh aljabe waxa la yidhi shaqada ha laga wareejiyo machadka ha lagu daro burco oo labada tan ina niyay is arkinba sheekh abdijabe markii aan dee indha la-aantii ka soo baxay waa mahadnaq baanu hayaa markaa ilaa sababtuu lahaaye waxaan ku ka fikiray haddii berinto dowladnimada la helo meelba laydin dilo stoorba sidaa oo kale waad ku xidhmaysa oo lagu yidhaahdo maxaanku intaasaa kugu dhiman oo kuwan kaa hoos kula shaqaynayaa meesha istoorka kula ayaa ay xadaan oo adiga lagu qabsado ilaa maqalayii baad ahayd kuwaana malaynaysa waryaha waxbaa dilin waxbaro waxbarashada ilaahaysa horta intaa carabi aada u wacan baan bartay halkaa markii ay joogtay dowladnimadii la helay baa habeenkii calanka halkaa laga saaray ay 12 xaji aadan iiban milka wada daawanay waxaan eegayay in allabari iyo duco iyo ilaahay xamdigiisa la badiyo saas baa la ciyaaray intii la sugayay inta calanka la saaray oo ka nasiib kana saartay markaasaa sidaa u eego waxaan ha ta khayr kuma soo jiro khayr kuma jiro ilaa waa taa labari maxaan eegayay allabari ilaahay xamdinaqiisa markaasa ilaahay wuxuu iga yeersiiyey inanka caawa calool gala maalinta uu qaangaadho oo uu qaangaad noqdo tahna qaado maalintaa ka hor somalilan somalilan noqon mayso maalintiiba ilaahay wuxuu kusoo beegay ilaa waa tirsanaye maalintii snm la asaasa hanaqaadkii inankaas maalintaasuu noqday hadal yaan kugu daalina wixii baa anigu markaa dukaankiina iska wagashowiyo wixii kale yaa jawiiba isbedelsomali weyn somali weyn ha kii madooba markiiba xamar loola carar doorashadii dambe ee 2016
أي ترتميين محاكو أمير محمد نوحي أيان أنا أقول بيض وعرر مركيد نلاقي حلي حناقي بعلك اللي يقول حلو مد بوح حس بيجي هلك اللي يقول أساسي بقى مركها جو كقي بيجي لي على هذا هاي ندعم ده ها أسر اليو إس تي بالله سكوكا باي بالبانتي ده هرتي يا يا بريوس بالله سكوكا باي يا هرتي يا جرحت ها بالله سكوكا باي سكو على النقطة يا حبروا ها حبرت على الجونيلة سمس وي في الأورنتي لعب الله ما تصدق يصدق كي واحد هلا يحس بغرة ننمو يعني مايكل ماريانو هالكا هذا كي مركي اسكو دركي لغادي انا ابراهيم قال واحد لي امر بالغسي واحد لي امر بات كو دريس واي هالكا كو انو قال لي شن سوماليا لما اورد دي شروط هالقاده ها ودو سي كا هيد با حقو كا ايغاي و وخي يري اسيو غن دولد او شقيه قوا او بدن ها وما يهري حق ادو حق قرون حسد وردي ها هل كمر الله مركل لقيه بلا شروط لقيه عن حدود لقيحين ها والدولة سل لقو دارين ها وبابا الله ترين با ها وين هل كاكو أردو في رجع على وضي بانك بها هل لقيه ولا سكو قال لكن يا وبابا الله كلا قرن دي اللي سكو بوقي أنا قال بانو دي هي في عرب كلا دولان أنا مركا واحد تجي بربلان تجي شركة وين أو مركات تشت أو كمباني وين أو ميتين كمباني لأورنتري ها أيا كراني لا إيجا أرت دبي نبو هلا يلي وكيل بوحة أو قال كعيو يمدو هراك سوى يبين ياتا صح حسن كيد بابا يكو الرئيسي انتانا انشغدني هلين حسن كيد كعدون كيسي باداي حق قلبك كرعسر انا ودي لا سركال ما هين قام قاعد يصير مركاس دل يرد يوسع بتميسي انقلابك بانا هي بانا ايه. ولد سنغار كي هرسيت كواي يحلني واحد كقاعد مسد حليف لي عيدك قولي بدي يقري سد حليف لي ولد اذا هرسيت كي يجيب ستها بل بغروح بدن يوز بل وضع عضو بعض ندام سنة ودب سوى لك سنة وقل حيبا سنتر وهذا اليوم كنت دالين واقع سا حمر مركي اي كل عضي تبان نقشي انقلاب كي نفسي نية تبكي اقوينا انقلاب كان فرسلين بونا قدع وين نغطي هدنا هدين لقاء سنة اللي ينشر هدين لغنت السنة اللي لقاء مرميرش أوريك ميتي واي قادو قال كايوكي ايه وانا اريك كسو ايبيا وقتك ايام مدحوين الدركة وعادن عدي عادن عدي هل كاسان نمر كان نمن اينان اسكوب الدغن ايه اسكوب حضر ايه اسكوب لحجد ايه اسكوب من نبع هاي بانو قل اريك مبادو انو كسو ايبسنا وضد سيقو بليسن ومركاب بدو اهو عن وهم بوك الاسو عنه وأنا كنت شوي بياب مثلا إلى دو على هذا حسب بنانا جيت نجيا جيت كان مالين أنا كوكا يمسني بمجال على قدي وقاعد شوك تيدي مش وحوك الحساب نسي وابد مجال وابد مجال وابد كده مش رو مل نرضم كوا قول يا على هذا يقول السر وقت تواب الله ما وابي له مركا هو بيو معاك ولا هذا وصل هل كيف مالتي دو سكودي بحضة يبدأ وقاب انت جيد يجيد بان انا ميل انا اري كتسو ابن متر يمسا سنة اري يبين تكو ترتي وحن كو تري كو لحدن كي الى سد هي لحدن كي بان ميتين وشغيني الكا قالك عيان مركاب ميتين بان وحن اسخبرني لمي لحدن كي وانس كيف تيك الشغدي أنا يا حسابية أنا سوي إيبية أنا سوي حسابية أنا صورة أنا عمالك مو أول بدن فرعون ميتين بنا أنا قوي سكتية ميتين باب دي قال كوكا يوك قا إيش أسوي ما بحلو الله عري يرب وانا إني أبي وانا إتعلي يرب بلقي إيش بلقي الصوصار مركب بوارك تساوي قدادي باب فيك وكا قدعي انت
وكبروا رجلا اتجيت عن شغلك اتجي ويحب مهمة أيضاها أيانوها حد أنا واحد ما يقدر وأنا ما أتقول أنا لو سكدي ميتين شغل دي سوكت كتر بالله نور قاعد كبوه اللي مركو نافو وكتر بان خصب بانو كنت جهزين إلى عمر إلى بيدا بو هذا اللي يقول دالي إن مركا أنا بقالك عيدا سانديتش بصدق كتر بان لي أوان ديا بس تقول دالك أوغل لالادو باتاي بانا وأنا أقول لك أنها تكون هي أنت سوني داسان هي شاروت النوا هي غركن أنت لان هي لنا عمد هي ها وهل لي لي هلا سوق بتنك حسب الدهرات بوضا وحبوضا ما حمرك اللي يوديان واحد هذا الدوا بينه وسكت السنوان ودك وحير والله غوست سومالي لا يبانا وهل يا الله سوق ربشت بوضا الله سوق نكي لا يلا سوق بتوان المريحان والجيش بل ورتروا من اللي تري وسط حليف ايه نكي بان هالكيس هالكي دق جيت كانوا ليج اه نكي بان هالكي دق ايه عسكرتي لو هاي تبغى واحد اللي يدعل ديلو ملغ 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 ادق والله غبتوا والله يحل امرنا على هيست الشركه هيست بليسك واهل كيفاش وقال كاي اه أدقوا أنا ياكو داري جيل وغوي وما كابو حب برسا بو حكاين على عتيور البانتا. اه. دي سينا محمد عثمان وسند البانتا بكا. اه. قال كايو. اه. موت وهاوي بطل يا كمان نركب ماشي تشوغا او غير سجولا نكي كان كل وسط غي. اه. وها داير بادري دير يا سقال تني تميرانا. اه. سفول با ماشي هيستو سقاسر هي. أنا تلبان دفل. الكاسة مركب واحد اللي يدي نكنا دوا مشيدي كل باصو مشيدي تلات وحبال الأخري. آه أفتلياني. ها قبل دي أنا بيبوق بي بي سي ذا عد بهي كس واحد له. آه هبلاي بيبوق عبهد. آه و اسمه تورا أبا بلوسك بحالك يا بليسك واحد ليا ب ب ب ب ب واحد يقول واحد ليا بليسك دايو ما أنت وتجي من بافو الله يا بافو أعمل حسب بهيست بنك بافو هذا اللي هذا محكمة بهيست أيه سياد برا هو يدق بعدين تفرع بان من كذا الشيء أيه سياد برا ولا هالك سنة أحمد سياد برا أنا محمود برا اللي أريده غادي تشان هذا الشيء لكن محمد حلك مقا عمرك هاسي ما غاب المقا سوق هذا بواد سنة هي سوق هذا محبوس كاين كاس ورميش هو قبل بالوك شو هذا خير وغيا وضعي تحقيل القنافية سوال الباحس سوال اللي نمبر كوافرت أقوله وعلى يسكر السواعي متشلو هذا اليوم كنت داليني بافو بواحد اللي مال انت تفسح حاجه تقيسو كيس كا حكم وحي حكم ستيت بلود يا افر بلود او ليبر بيلي ستيت بلود ليبر بيلي يا افر بلود وجودها لبيه توم بلود ليبر بيلي لو قاعد يسبب لنا كل يقول سبحان بد بليس كيس كا حاضرين ليس ها بناك هاي كيس كيس ها قلبت فينا مرباس كا فيت كاتس كا حاضرين ليس أرورتي نواتس كهادرين واتشوغا ما لو البعنو هادنا نسوي دلي ودق على بيو كتر بارك ما دي هالكي يغا سوال ايا بوليس كوتي ماذا ايا بوليس كي عبرو ماذا وحا بوليس كوي قداتي نك كري آري إلاليا وحوي أحمد سلامان دفلها دول بحانتي ملك السادين اللي يقول أحمد ومباي دول تاقنو يغا سوفرا أدبو يتعلي ميسك قولي جيسان وحكعنا سلاكي شبل بو حكود عمر سلاكي شنو اسكلامنا كتر بارك دوار الوغوي واغي انا غات كدواو كان من بلشا وبد بلشا من التلقى كانت تصبر صح حنا من التلقى كما دم هذا اربع قرات ولا اللي اكو دالين سد افرت بلود دي غودها اذا ما دو هل كان من متيرتين امريكا اللي يراهدو ايان وعن يدعو على واحد اللي يدعو يان لحرينه قولك أقولني هلا سيو أسكرت أفر فرو
أجب كي واحد يجي كي نشرين قرب ماذا إيه نكسان تا إيه مكينة ذا إيه وحا وحا يهرجيش دي يجي كي نشر إيه حوغ على عاقا سديد بابور باوضا ذا عاد دي حمر بيهتريو كسور رغن تريو سديد دوا من دي مدافع تريو بريك والا قوة بانيا والما تشوغا محبوس كيالكا ويهد واقع حولها إيبين إسا إسمارتيا مركا داد كاسو ها أدو على اللي أكون دالين بخضر الفرور أنا هلقي سكة قدي ميتين با ما ليت واحد لا يري با واحد لي قيل ميتين ليه يا حي وقول هذا تشوقي أي على رؤود تبي هكا سجارك قات ميتين سا أفر سنة ود بسوق هاي الدنيا تاسا كل اللي بده بقرو يلا نقارك السوق بتيو قيري بنا تقول سوسو بعد دون كيسي أسوك أنت با ما أنت هلا بمل كنا يو يسوك يا نومي يتيم با بروك الصور دقاقة يوم مركو مري عذاب لي با ودو ودو سالم مريت با وحيدي واحد يدي جيري إيه تشكر على قال كأي كي ميو مركو مالي جيري على ربو بالي دون إن عرب من باكم مغني جيري بان السعودة هلا واكان إيه. إنما دي بانو دي بيو على كي قانس كتي هذا اللي أقول ده لأن ما يتم بقى موحي لي عدد واحد دوني يعني إيش شغل سو شغل دي كسر نقطة والله إذا طيب أنا على أساس تبى من الجوار كان بس واحد بيلا عدل له هاي أنا أقول بيلين ما هيو لكن كل شغل ما يبان هذا اللي أقول ده لأن دنا برع هذا برع نسوي برع واحد يسكفر تحفيز dadka wax loogu kala xisaabiyo waa noqday xisaabiye koo feyda wax alla wixii adhile ninkii warqad qoranaya aanu yimaada meel kasta baa ka yimaada laba jins qabtay xisaab isku qabta dubaa la yaraa maxkamadda haysto wixii xisaab baa haday tahay ninka ogeeyay xafiiska haysta shan mir baan ugu kala gooya wixii baa haday xisaabiye waa noqday nin mashhuur ah oo daba qabsi ah oo sakadu waqtigay soo gelay isbuuco أدار وأنا جا إن كان سكدي عاد جه حساب السين ما عنا سكدا قات كي أنا سوقاتا تدخل ضد وأنا أحسن إيمان كقبوها وحكم شغل سنة يا أبو حكم يا الجارب ماها بيتين كا كبر يقوينا لعنتي سبقول كل مجاد وحكم بدن إماشة وقول سرية وحكم كم نكاس كل لا دون غضب بسم الله الرحمن الرحيم مليونير كم سلم بو هستا اكون كان شيف كي يوتري عن حمد السيارة قوين واي حركة مركة واحد نغضي وح الله وحي حسابة يوحي عربتا يحريش كيدا هبين كي دباني قوب حفيس كي سوحي ريو مالس كي السعودة نن قوب مدو هو انو با قدار يغير قدار فرديا واكو بيرو عثمان محمد داوي عثمان رغف ايه نكاس ودي ميسي ايه وادو ما شو كنت له ايه هبي كسبرك كسب حمل اغلى لو قفله وقبل عبد الحامد هنا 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 قولي عبد قولها يددي ها ولاش سيح عبد قولي ولاش ايا بولك كويس يلا بس كويس غير كنا وما بتقوا dadkii deeqaanan taga ahaa horena la isbaashka tay jirine waa la isqaalna bi jirun war waxay siigala tagi maysida yani xog xog baabay ahayd ninku wuxuu ku dheeri jiray intuu soo kigaa tagayo maxkamadda tagayo ku soo aaska tayna wuxuu ka jeclaa inuu ku qabsado oo la isku kinkaxayo markaa ha waxaa anigu kama guro ismaan baa waayihiisii iga roob baa ilaahay nagu curiyo waa meel ilaahay wax ka wadaay.